سلام دوستان گرامی، شب بخیر. حال شما چطور است؟ به نام خداوند بخشنده مهربان. Merhabalar değerli arkadaşlar. Hepinize iyi akşamlar. Bugün bu akşam sizlere Ayetullah Beheshti'nin şehadeti münasebetiyle söylenmiş olan ve Hamid Sebzivari tarafından da bestelenmiş olan Hadisi Dert, Yanık Söz ya da Şegâyık-hâyı Perper, yani parçalanmış gelincikler başlıklı bir şiiri, bir mersiyeyi, bir ağıdı kendi sesimden sizlere sunmak istedim. Mütevazi bir çalışma, beğenmenizi ümidiyle sizlere takdim ediyorum. Altında tercümeleri var. Onları tercümelerini oradan görebilirsiniz ve metniyle karşılaştırabilirsiniz. خواهم ز سوز دل به سوی جان نشینم، در بستر تب غم جانان نشینم. اندوه را با غمگنان در دل نشانم، افسوس را با غمگنان بر خوان نشینم. پیمان در کف گیرم از خونابه دل، با یاد سرمستان هم پیمان نشینم. رفتند یاران چابک سواران، دشمن شکاران آن حق گزاران. شد کاروان عشق و بر جا ماندم من، رفتند همراهان و تنها ماندم من. رفتند همراهان و تنها ماندم من. داغ شقایق های پرپر گشته دارم، 72 پاکیزه پیکر کشته دارم. افسوس گلهای بغارت رفته از باغ، اندوه یارانی به خون آغشته دارم. بتوان حدیثی درد از شعرم شنیدن، کاین نامه را با خون دل بنوشته دارم. ای غمگساران از هجر یاران، اشکم چو باران بارد به دامان. آری به خون آغشتم این خام آری، از سوز جان بنوشتم این نام آری. از سوز جان بنوشتم این نام آری. بگذار تا با یاد سیمای بهشتی، خونا ببارم در معزای بهشتی.
بگذار تا بر سر زنم دست تحسر، با یاد دین و دانش و رای بهشتی. بشکست با اهریمنی دستی که ببرید، سرو بلند گلشن آرای بهشتی. رفت آن دلاور آن یار رهبر، دمساز امت غمخوار کشور. هرگز مبیناد از شرار غم رهایی، آن کس که آتش زد بدین حس خدایی. آن کس که آتش زد بدین حس خدایی. دردا بهشتی رفت و با یاران خود رفت، سرباز حق در سنگر ایمان خود رفت. اسلام جانانش بود و جانش خمینی، تا ملک جان جوید پی جانان خود رفت. سردار جمهوری اسلامی به خون خفت، آری بهشتی بر سری پیمان خود رفت. آن مهربان رفت از تن روان رفت، از سنگر عشق آن قهرمان رفت. آزاد مردان چون ز جان پیمان سپردند، ماندند بر پیمان خود تا جان سپردند. ماندند بر پیمان خود تا can sepurudand. Evet değerli arkadaşlar, Hadisi Dert ya da Şekayık-Hayı Perper başlıklı şiirimizde burada okumayı, seslendirmeyi tamamlamış bulunduk. Bir sonraki okumamızda görüşmek dileğiyle hepinize iyi çalışmalar. Hoda nigehtar ve ümmidi didar.